السلام عليكم خوتي، واش راكم لاباس بخير؟ بون جبت لكم التصريحات تاع رياض محرز. على كل حال يتكلم على الصحافه، يتكلم يقول لهم باللي درتوا علينا ضغط كبير. قال لهم بون ما راحش نقول هو السبب الرئيسي، ولكن راكم دايرين ضغط كبير علينا، ما يعني انتو سبب من الاسباب هذه. ويتكلم على هل كما يقولوا يعتزل ولا لا، ويقول لك على اللاعبين الجدد ولا المدرب. دوك خليكم تسمعوها اولا هذه. رياض صار ممكن كان ديفور، كيفاش باين المشاعر تاع اللاعبين؟ قلت لهم انا ديجا انا با ايتي بون، ولا انا با ايتي على هوتور. سا في دو كان دو سويت، سا في تخوا ايشيونس كون باس ا كوتي. اون ا تيلمون غاني بوندون لونتون، مي دون الفوت تو غان تو بير، تو بير بلوس كو تو غان. سي لا رياليتي. ما هنا الصحفي دوك سالوه، قال له وي انا قلت لهم باللي كيما نقولوا ما كناش ملاح، ما كناش على اوتور. يعني قال لك هذه هي كره قدم، قال لك من داك تخسر من داك تربح. بصح كيما نقولوا تخسر اكثر من اللي تربح. قال لك خسرنا ثلاثه كيما نقولوا، كي لاكوب دافريك اللي فاتت وتاهل الى كاس العالم ولاكوب دافريك هذه. الصحفي سالوه يقول له واش تعتقد السبب؟ يعني بالك المونطال كذا، يعني كيما نقولوا نفسيا problème je sais pas honnêtement je sais pas on avait quand même des bons joueurs on a quand même super coach on a des bons joueurs on a je pense que l'équipe les 23 qui sont là peut-être à 3 4 joueurs près c'est la meilleure les meilleurs joueurs d'Algérie ouais, comme j'ai dit voilà قال له ما على باليش، ما نقدرش نقول لك. قال له عندنا لاعبين ملاح، عندنا مدرب ملاح، قال لك عندنا من احسن ثلاث اربع لاعبين كما يقولوا في الجزائر كانوا واجدين كذا. صحفي قال له يعني وين راه المشكل؟ اسمع رياض محرز. كوم جي دي فوالا ان بو دي جورناليست اوسي دي جورناليست كي سون با كي سون بوكو كونتر نو كي ميت با اون بريسيون بوزيتيف سي با سا ليسكوز كي نوز اون في بيرد بيان سور. C'est nous, on joue sur le terrain. C'est nous quand on n'est pas bon. Quand on est bon, c'est nous aussi. Mais voilà, je trouve ça dommage qu'il y ait une telle pression médiatique autour de nous. Alors que voilà, c'est pas comme si on avait gagné 10 Coupes d'Afrique et on était tout le temps les seuls favoris et qu'il fallait gagner tous les trucs. Après, comme j'ai dit, c'est nous les responsables, les premiers. Moi, le premier, tout devant. Et je mets tout le monde derrière, il n'y a pas de problème. On n'a pas été à la hauteur ces 2-3 dernières années. Et on le paye. كي سالوا الصحفي قال له ما على باليش. قال له بصح الصحافه عندهم دور، يعني قال له ما نقولش باللي هما السبب. قال له احنا السبب، احنا قال له كي نربحوا احنا السبب، وكي نخسروا احنا السبب. قال له ولكن الصحافه دايره كيما نقولوا ضدنا، وهذا هو الاشكال. هذا هو الاشكال. الاشكال ماشي في النقد، تنتقد. الاشكال انك تكون ضد المدرب، ومن ذاك العام استقيل ارحل استقيل ارحل، وضغط واحد الضغط. على بالكم يا خوتي، قلت جبت لكم صح المدربين اللي جازوا على المنتخب كاع ضغط صحافي، يعني كاع هربوا. حالي لوزيتش هرب، غوركوف هرب، سعدان خرج، واسمو كي يطيحوا على واحد يطيحوا عليه ويريحوا عقابه. يعني حتى ويقدم مليح ما يجوش يشكروه ولا يقول لك نو الخصم كذا. قال لك باللي كان ضغط رهيب، يعني قال لك ضرتوا علينا يعني، ودايرين كيما نقولوا ضغط سلبي. يعني المفروض انه يكون ايجابي، ولكن درتوا علينا ضغط سلبي. كونتر نو يعني ضدنا، يعني ضدنا. هاوليك الضد هذه هي المشكل، ماشي صحافه تنتقد ولا نو، راهي ضد معينا. شوف واحد الكلام يتقال في بلاطوات عيب، معينا نشوف كلام في بلاطوات يا خوتي مش نورمال. هما قال لك حنا نتحملوا المسؤوليه، قال لك وانا الاول، انا يعني زعما كابيتان انا الاول كيما يقولوا انا اولهم نتحمل المسؤوليه كامله، وحنا نتحملوا المسؤوليه. ولكن دوك نخليكم من بعد تزيدوا تسمعوا. دوك يزيد يعاود يكرر الضغط على الصحافه. قال لك ان نورمال، قال لك ان نورمال، يعني تحطونا في واحد الظروف، يعني الصحافه تاعنا تحطنا في واحد الظروف، واحد الضغط، واحد كذا. قال لك ان نورمال. واش علاه ما حطيه نخليه هو الاخر؟ لان فيه تخرخيش. نسمعوا اولا على الاستقاله تاعو. Non, comme j'ai dit, nous on est d'abord déçus et très tristes
pour eux et nos familles, parce que c'est pour eux qu'on joue. Voilà, bien sûr pour nous, mais pour les familles et le peuple qui nous suivent de partout et qu'ils ont cet amour de la patrie, cet amour. وفي اللي فاتت قال له يعني ما راناش رابحين 10 كيما نقولوا لي كوب افريك، دايرين علينا ضغط، يعني شغلك حنايا احسن فريق في العالم، يعني داين التاريخ تاعنا عندنا 10 لي كوب افريك، وما يعني المفروض انه شويه تدعم لي ان احنا داين زوج لا كوب افريك تدعمونا بشويه هكذا باش نروحوا كيما نقولوا نزيدوا نجيبوا التروازيام، القصد تاعو هكذا. قال له ما راناش باغ اكزومبل زعما كيما نقولوا مصر اللي راهي داية السبعة هي اللي نورمالمون يكون عليها ضغط إعلامي، ما قالها له صاحب، يعني كي قال له ما راناش داين 10 لا كوب دافري كلها، عندنا غير زوج. وهذه يا يسقسي على، قال له يعني كيما قال له واش تقدم للجمهور؟ قال له وي رانا حزينين كذا لأن أسمعوا. Voilà, bien sûr pour nous, mais pour les familles et le peuple qui nous suivent de partout et qui ont cet amour de la patrie, cet amour du pays comme on a. Et voilà, on est très très touché par ça. On espère que ça va rebondir, Inch'Allah, peut-être avec un nouveau coach, avec des nouveaux joueurs. Ton objectif maintenant. قالوا باللي متاسف بزاف على الجمهور وكذا ومنا، قالوا اللي يحب بلاده كيما احنا ثاني كنحبوا بلادنا، قالوا يعني رانا مقيوسين بزاف، ما يعني ما حققنالوش، يعني خيبنا الامل تاعو حب يقصد. وهنا الصحفي يسالوه يقول له كيما نقولوا لوبجيكتيف تاعك، ماشي تاع ليكيب، لوبجيكتيف تاعك يعني واش هو الاهداف تاعك في المستقبل، يعني استقاله، استقاله يعني كيما نقولوا اعتزال او ما هو بهذا المعنى يعني تاعها. محرز هاو شي يجاوب عليه. Franchement, je sais pas. Je peux pas vous dire. C'est quoi mon objectif? Là, j'ai la tête à l'envers. C'est pas facile de sortir de tel échec. Mais voilà. Le plus important, comme j'ai dit. Comment vous voyez l'avenir? قال له ما نقدرش نقول لك، قال له دوكا انا راسي راهو مقلوب نهائيا، قال له مع زيد الخساره هذه، قال له مازال ما على باليش، راسي راه مقلوب، يعني مازال ما قررتش في المستقبل تاعي. انا صحفي سأله يقول له تشوف المستقبل، لان رياض محرز قال له ممكن مع اللاعبين الجدد هادو، ما ممكن كيما نقولوا مع مدرب جديد او كذا. هنا يزيد يقول له تشوف مستقبل اللاعبين الجدد كيما شايبي كيما كذا. Il y a beaucoup de bons, il y a beaucoup de jeunes joueurs, il y a beaucoup de bons joueurs, c'est sûr. Mais c'est pas ça qui va faire gagner les Coupes d'Afrique. On a eu des super générations qui n'ont rien gagné. Nous-mêmes, là, on a une génération, on a gagné une Coupe d'Afrique exceptionnelle. On a été invaincu pendant 3 ans et après ça, on est tombé. On est tombé et on est tombé pendant longtemps. Pas pendant longtemps, parce que j'ai envie de vous dire, entre les Coupes d'Afrique, on perd pas de match, on gagne les matchs, on va à l'extérieur, on gagne. Quand on arrive dans la compétition, on n'arrive plus. قال له عندنا لاعبين، وي قال له عندنا لاعبين ملاح وكذا، قال له بصح ماشي هذا لا يكفي زعما باش تروح تجيب لاكوب دافريك، يعني في المستقبل راهو يقول له. قال له كانوا عندنا لي جينيراسيون كيما نقولوا جينيراسيون ذهبيه وما دينا والو، قال له جينيراسيون تاعنا دينا، راك تشوف دينا كوب دافريك وحده واسمه، ومن بعد طحنا في 3 سنين، طحنا كيما نقولوا، ومن بعد طحنا دير. قال له نو، قال له بون نقدر نقول لك ما طحناش، قال له لك كي تجي تشوف باريزوب طحنا غير كيما نقولوا بين المنافسات، يعني حنايا باريزومبل يقول له باللي في المباريات كيما نقولوا التصفيات كاس العالم والتصفيات كذا نقدموا مليح، كي نوصلوا داخل كيما نقولوا داخل الكومبيتيسيون طب نخسروا. قال له هذه شغل ما فهم، زيد سمع هذه على يزيد يهضر على الصحافه بزاف. Voilà, ce climat, il n'était pas, pas bien, je ne sais pas, on dirait que nous qui avons cette pression médiatique incroyable. Cette pression médiatique incroyable, incroyable. Je veux que tu m'entends quoi? Dert, le dert de la sahafi, qui est là, incroyable. يعني مخارق للعادة، يعني مش نورمال الضغط الصحافي هذا. Alors qu'on n'est pas le Brésil. قالوا احنا ما راناش البرازيل، انا عاود نسمعها ما سمعتهاش مليح.
On n'est pas le Brésil. On n'est pas les Bien sûr, Brésils. le Brésil, c'est la nation du football. On a fait des bonnes choses. On est aussi passé beaucoup de fois à côté. C'est la vérité. Mais voilà, c'est après sûr. Médiatique, elle est un peu. C'est pas une excuse, hein, bien sûr, c'est pas ça qui nous a fait. أو يروح يعاود يقول لي لها، قال لهم باش نقول لك باللي الضغط الإعلامي هذايا راهو يعني مش نورمال، قال له بون هذا ما رايش كيما نقولوا احتجاج ولكن عنده دور. قال له لي احنا اللي رانا داخلين، احنا اللي رانا نلعبوا، يعني احنا المتسبب، يعني حتى والضغط راهو داير وكذا، احنا يعني حب يقول محرز هنا، حب يقول احنا ناكلوها، انتم ديروا الضغط السلبي وتحطمونا، بعد احنا نخسروا وحنا ناكلوها، لان احنا اللي رانا نلعبوا فوق الميدان، وهذا شيء طبيعي تاكلها محرز. Des nouveaux joueurs, des changements, des... Vous savez comment c'est. En tout cas, voilà. Alors, je me suis dit que les joueurs de judo, donc là, il y a un homme de bizarre. Juste que... Alors, je me suis dit que les joueurs de Jazaïri... Plus que ça. Même si on s'est donné, on a tout essayé. C'est pas passé comme j'ai dit dans le foot, tu perds plus que tu gagnes. On a gagné la Coupe d'Afrique, on a gagné pendant 35 matchs, pendant 3 ans. Maintenant, depuis 2-3 ans, on n'arrive pas à gagner, on n'arrive pas à gagner dans les compétitions. Il faut gagner, c'est-à-dire la Coupe d'Afrique, on sort au premier tour. On doit largement passer à la Coupe du Monde, on a gagné 0 au Cameroun. قال لك زوج لا كوب دافريك خسرناها، يعني خسرنا، خرجنا من الدور الاول، تصفيات كاس العالم، قال لك لازم نربحوا. سي لا رياليتي، اون ا بيرد 6 ماتش اون سيزون، كون تو فوا كوم سا سي ان سوبر بيلون، سي ان بيلون ميم اكسيبسيونيل، يو با بوكو ديكيب دو موند كي فون سا، كون تو تيري دو بوزو، سي فري كو اون اي دون لي مومون امبورتون، سورتو ديرنيرمون لي دو ديرنيير اني. قال لك في 6 سنين خسرنا 6 مباريات، قال لك يعني تقريبا حبي يقول الظلم، في 6 سنين خسرنا غير 6 مباريات، كي تلحق للدورات هذوما تخرج من الدور الاول يعني مش نورمال. بون هذا واش نقدر نقول لكم خاوتي، ما نطولش عليكم ونقول لكم السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. سلام.